جئي جهوليلال دوستو اسين سڀ سنڌي آهيون ۽ اهو مڃون ٿا ته اسين هڪ ٽريل پکڙيل قوم آهيون ۽ اهو به ڏٺو ويو آهي ته سنڌين کي پنهنجي ڏڻن فيسٽيول جي تاريخن جي باري ۾ ڄاڻ نه هوندي آهي مان ٻڌائڻ ٿو ڇاهيان توهان کي هڪ موبائل ايپ جي باري ۾ جيڪا گذريل ڏهن سالن کان سنڌين کي سنڌين جي ڏڻن جي باري ۾ جانڪاري ڏئي رهي آهي. اسين سنڌين جا ڏڻ چنڊ جي موومينٽ جي مطابق ٿيندا آهن ۽ هن ايپ ۾ اهو سڀ تمام آسان طريقي سان ڏيکاريو ويو آهي. مان ڳالهه ڪري رهيو آهيان سنڌي ٽپڻو ايپ جي باري ۾. هن ۾ چنڊ، اماس، گيار سهائي، گيار سوندائي، ست نارائڻ، گڻيش چوٿ ساڻ ساڻ اسان جا ڏڻ جيئن ته چيٽي چنڊ، ٽيجڙي، ٿڌري، گوگرو، چاليهي جو ميلو اهي سڀ ڏنل آهن. سنڌي ٽپڻو ۾ توهان کي ملندو سنڌي سنتن جون ورسيون، جنم ڏينهن، وڏن سنڌي ڪلاڪارن جا ڏينهن ۽ ٻيو به گهڻو ئي ڪجهه. سنڌي ٽپڻو هڪ نئين زماني جي ايپ آهي جيڪا توهان کي سنڌي ڪلچر سان وري جوڙي ٿي، سنڌين سان وري جوڙي ٿي ته اڄ ئي پنهنجي موبائل ۾ ايپ اسٽور تان ڊائونلوڊ ڪريو سنڌي ٽپڻو. جئي جهوليلال.